بسم أب وولد ومنفس قدوس أهدو أملاك آمين. እግዚአብሔር ዘፍቅረኩም እግዚአብሔር ዝፈትወኩም ናይ እግዚአብሔር ቤተሰብ ዝኾንኩም ኣብ ኩሉ ኹርናዓት ዓለም ኮይንኩም ነዚ ቃል ኣምላኽ ትክትሰምዑ ዘለኹም ብስምቲ ዝፈትወናን ዘፍቅረናን ናይ ኣቦታትና ትምክሕቲ ዝኾነ እግዚአብሔር ፍጹም ሰላምታ ከመይ ኣለኹም ከመይ ትኾኑ آمين. هيا وإግዚአብሔር أملاخنا إግዚአብሔር يمسجن لنا خنا مسجنو زفقدلنا وتر علت زخبرن استمسجنن يخون نيادنا ناي قدست دنگل مريم أمالادنت ناي كلهم قدسان صلواتن ردياتن مسكولاتنا حزب كريستيان يخون لو مخن فقاد إግዚአብሔር እግዚአብሔር ከም ዝፈቀዶ እንመሃሃረሉ ትምህርቲ ወንጌላዊ ቅዱስ ዮሐንስ ኣብ ምዕራፍ 3 ጠቂስዎ ዘሎ ሰብ ክኸውን እዩ ሎሚ እንመሃሃረሉ ትምህርቲ ኣብ ሻብዓይቲ ሰንበት ዝርከብ ኣብ ዕለቱ ማለት በት ቅዱስ ያሬድ ዝሰመያ ዕለት شابعيتي سنبت ناي صومنا صوم 4 ويدما عابصوم نيقوديموس زبل كخوني مبغسي تمهرتنا دما وانجيلاوي قدوس يوحنس زصحافو اب معرف 3 كاب قصر 1 جميرو زلو كخوني اقدمنا نريو نيقوديموس منيو زبلي نيقوديموس نايسمو مغلصي كنري خلنا بقانقا غريك كوينو نيقو ديمو زبلو نايكلتيوم وصيتيو ترجمون تايو انتلنا سعار حزبي حيال حزبي كمالتيو إذا سمزي بغريكاويانن بأيهوداويانن عزيزو تورز غونا سميمو نهوني قديموس زبل سم أو وانجيل يوحنس معرف 3 كاب قصر حدا جميرو قدس يوحنس كنغرنا خلو حدا كاب فريستاويان نيقوديموس زسمو سبعي حلقة أيهود نبره كبل يجمر نيقوديموس حلقة أيهوديو مهورة حقي مالت ناي مصحفته أوريت ليك ويدما ممهريو أبزي قصل عبدلنا أبزو وانجيل قدس يوحنس أفقد خلت ورد لنا انترئينا ايو إذا سبعي زي مالت إذن حلقانا يهود زخوني نيقوديموس فريساوي ويناي فريساويان وغن زخوني تحتيلو نزي نغر زي انه بتي افقد خلت زلو جميرنا انترينا ايو نسو إلو نابتي مسيح ناب كريستوس بتحتنا كم زمسخ نغرنا نكلو وانجيلاوي قدوس يوحنس افقد خلت جميرو نسو بلايتي نبي يسوع مسيح ممهر بجكاتي املاخ مسو زغونه سب نزن سحات غبرو زلها تامرات كغبرو زخل حدا كهيل بنمو نسخا ممهر كينكا كب املاخ كم زمصاكا نفلطينا بلو نمنتايو نيقوديموس بلايت مسين تلنا بلايت خمس زغبرو ነገር ምክንያታት ነይሩወይ እዚ ድማ ሓደ አይሁዳውያን እንትሕርዳ ንሱ በቀትሪ ክመጽር የሞ ነትን ክርስቶስ ዝቅበል ዝኾነ ይኹን ሰብ ካብ ምኽራቦም ወጽዎ ስለዝነበሩ ኒቆዲሞስ ድማ ነዚ ፈሪሑ ኣብ ካብ ምኽራቦም ከይሰግዎ ብምፍራሕ ለይቲ ምምጻእ መሪጹ ከም ካራይ እንተሪና ኒቆዲሞስ ኣብ ማሕበረ ፈሪሳውያን
ويدما عبزبو عزيو تقبال النت سلزنبرو مالت مهور تباهيلو تصوع سلزنبره انه ازز مهورن كلو نهونا بكريستوس خيدا اللو بمبال نتبقى بقتر خيد انتري امان تمرتو خنعقوا سلزخونو كخوخونو سلزخولو بروتوكول نخحلو ويدما مهوري النابلة جنكا أبقد مهزبي بمهور كفلت سلزدليه ويدما بوخ قصل سلزدليه بلايت ممصع مريصو يبلنا ناكزيابير بيتسب كندي مهورات يوم ناب بيت كريستيان انهوني قديموس مهوريو كبرو نخحلو نبلو زلنا كبرو نخحلو مشت مصنيرو نبلالنا كندي سبات يوم جن كندي مهوراتينا زبلو ناب بيت كريستيان اي بيت كريستيان مخاد ويدما ناب بيت كريستيان مقرب ناي زيتو مهرو سباتيو ازدا نايتو خمات انديلوم كاب بيت كريستيان زرحاقو مهوراتينا زبلو كندي كمزلو عين زنقعن نخون سلازي ناب كريستوس ممصا ملكت جكننت ويدما ملكت دحنت سلازخونه ناب كريستوس نممصا نخنصعر كم نيقوديموس يغبانا ايو سلازيو نيقوديموس مشت ناب كريستوس كمص زخاله بجكا اتنس اتعاملاخ مسو زخونه تبل قال انترينايا نيقوديموس كابزراربو يسوع كريستوس املاخ زلاخو كم عابي ممهر امبر باملاخنتو زي امنه يزمسل نسو املاخ مخانو نسو خبابو تلايخو مالت نسو فقاد ابون فقاد منفس قدسهم زفصم مسابون مسفنفس قدسن بهلونا حد املاخ زخونه ويتانان املاخنان مدحانينان يسوع كريستوس نيقوديموس كم حد ممهر امبر كم حد املاخ إلو أي أمنن نيرو مخنياتو أقدم بينا وانجيل يوحنس معرف حدا انترينا ناتنائل نسخا ودى أملاخيخا كبل كلنا نريو ودى أملاخ مخانو فتصم آمين اللو مالتي سخا ودى أملاخيخا كبلو أيتر أين نيقوديموس سلازي نيقوديموس امنتو ببن اشتي قس بقس اندعابيه مسكده ايو أملاخنتو تردي امبر أملاخنتو زي ترد سب منبارو ينقرنا ازدغسي قويتاقن ازي خمزي لكوا خمقصون تفتنه نسخا كاب أملاخ مخانكا كاب أملاخ ممزاكا زبل قالكمو إلو خمقصوكوا انتفتنه كريستوس قن نعايب ممقاس كاتراي منقست أملاخ تاعتو عايم سلكا مالت كريستوس تراي سلزبلكا ويكاب أملاخ مسي إسرائيل سلزبلكا نايزل العالم هيوت تورسا يمسلكا نخبلو تحتيلو ودسب إيسوس دما سب قال أي جزي أنت زي تولدن منقست أملاخ كريا كوتو كم زي كل بحقي إبلك الله خيلو ملسلو سب قال أي جزي أنت زي تولد إلو قويتا من بالكا تراي تدحني خا إزمالت قويتا من بالكا تراي كم زي تدحن انت خونا قبرنا يا أملاخ داخل الوكا خمز اللوة قويتا زبلك كان نجر كله نصبغ نجر كسرح دا قال لك كامبر قويتا سلزبل كان يزال عالم هيوت تورس ايكون كان نخبلو نزي نجر زي قليص له نايك زابير بيتسب أونجيل ترينا يو أقدم قويتانا أملاخنا مدحينا يسوع كريستوس أما تيوس ونجيل معرف شوعات قصر عسران حدن زلون ترينا يو فقاد تأب سماي زلو أبو يزقبر دا أمبر قويتاي زبلن منقست السمايات زعتو أيكونن يلنيرو فقاد تأب سماي زلو أبوي فقاد أملاخ انتاي انتلنا حدي لكن ما لدت كتولد على فقاد أملاخون كتملع على نايزل العالم هيوت كتورس انت خوينكا فقاد اغزيابير أملاخ كتفصم سلازلكايو سلازي قويتا انتاي يلو سبك العي غزي انت زي تولده نمنغست أملاخ كرئيا خطو خمزيكل بحق بلك اللي خويلو ملسلو سبك العي غزي انت زي تولده تبلك قال انترينا يا مالت أقدمنا كابدينان كاببونان نولدينا سقا ولدت دحيرو دما كالعي لدت تباهيلو تمقت انتمقينا مالتيو كالعي لدت زبهال
ጥምቀት ካብ አብራኽ መንፈስ ቅዱስን ካብ ማህፀን ዮርዳኖስ ምውላድ ማለት እዩ እንሆ ተጠምቀካን አባል ናይ ክርስቶስ ወይ ድማ አባል ናይ ስላሴ ምዃን ማለት እዩ እንተ ዘይተጠምቀካ ግን ናይ ዘላለም ህይወት ክትወርስ ወይ ድማ መንግስቲ አምላኽ ክትወርስ ኣይትኽእልን ኢኻ ክብሎ ከሎ እንርእዮ እግዚአብሔር ቤተሰብ ብዙሕ ግዜ ንቃል አምላኽ ዘይምርዳእ አይ ጥምቀት ያድልንን እዩ እንታይ ዝዓብስ ጥምቀት እዩ አነ አሚኔ በቃ እምነት ጥራይ ያእኽልን ይዝብሉ አካላት አለው እንተኾነ ከማይ እንተ ዘይተወሊዶም ከማይ ካብ መንፈስ ቅዱስን እንተ ዘይተወሊዶም ናይ ዘላለም ህይወት የብሉን ዝኾነ ይኹን አካል ንጉስ ይኹን ሓላፊ ይኹን ተራ ህዝቢ ይኹን ድኻ ይኹን ሃፍታም ይኹን ኣብ ቅድሚ እግዚአብሔር ኣብታ ናይ ዘላለም ህይወት መንግስተ ሰማያት ክወርስ እንተ ኮይኑ ዳግማይ ልደት ክፍጽም ኣለዎ ምክንያቱ ዝኣመነን ዝተጠምቀን ክድሕን እዩ ዘይኣመነ ግና ክፍረድ ይብሎ ወንጌላዊ ቅዱስ ማርቆስ ኣብ ምዕራፍ 16 ፍቕዲ 16 ዘሎ ቃል ዝኣመነን ዝተጠምቀን ክድሕን እዩ ተዘይተጠምቀካ ናይ ዘላለም ህይወት የብልካን ንኽብል ኢሉ ስለዚ ነዚ ነገር እዚ ንኽነግረና ኢሉ እዩ ጎይታናን አምላኽና መድኃኒትና ኢየሱስ ክርስቶስ ብኒቆዲሞስ ገይሩ ካልኣይ ግዜ እንተ ዘይተወልደ መንግስቲ አምላኽ ክወርስ ኣይክእልን እዩ ዝበለና ናይ እግዚአብሔር ቤተሰብ ካብ ኣዴናን ኣቦናን ከይተወለድና ኣብዚ ዓለም እዚኣ ምድራዊት ዓለም ከም ዘይንመጽእ ካብ መንፈስ ቅዱስን ካብ ማይን መንፈስ ቅዱስን እንተ ዘይተወለድና ድማ መንፈሳውያን ክንከውን ኣይንኽእል ዲና መንግስቲ አምላኽ ክንኣቱ ይንኽእል ዲና ስለዚ መንግስቲ አምላኽ ንኽንኣቱ እንታይ ክንከውን ኣለና ዳግማይ ልደት ክንጥመቕ ኣለና አባል ቤተ ክርስቲያን አባል ቅድስት ቤተ ክርስቲያንን አባል እግዚአብሔር ማለት ናይ ስላሴ ውሉዳት ክንከውን ይግባአና እዩ ስለዚ ነዚ ክብል እዩ ነዚ ቃል እዚ ክውለት ከም ዘለዎ ወዲ ሰብ እንተ ዘይተወሊድ መንግስቲ አምላኽ ክወርስ ኣይክእልን እዩ ክብሎ ከሎ ዝረአናዮ ትሕት ኢሉ ኒቆዲሞስ እንታይ ኢልዎ ጎይታ ነዚ ቃል እዚ ምስ ተዛረቦ እንታይ ኢልዎ መሲልኩም ኒቆዲሞስ ሰብ ከም ሰዓረገ ከመይ ኢሉ ክውለድ ይኽእል መሊሱ ናብ ከርስንኡ ኣትዩ ክውለድ ዶ ይኽእል እዩ በሎ ይብለና ኢየሱስ ከዓ بحق بلك كله سب كماين منفس قدوس انت زي تولد نام منغست املاح كاتو اي كيلني كوتو كاتو اي كيلنيو يبلو اتخاب سغا تولد سغا اتخاب منفس تولد دما منفسيو كالاي كتولدو بقديو سلازبلكوخا اي تقرم نفاس نابز دليو ينفس دهايو كسمع كات سمع كابي كم زمت نابي كم زخيد جنا عيد فلتني خا اتخام منفس تولد زبل دما كومي يبلو كان منفس قدوسن انت زي تولدك نيقوديموس جن عزيو خبيدو مخنياتو نسو مهور ناي حقي ناي ايهود ويدما مهور ناي حموش تبيه اوريت ويدما مصحفت نبيات ناي كلهم مهورين يرو انت خونا نزي نجر زخستوعلو يكالن ازي نجر زنعو عزيو خبيد نيرو كبيد زخونه تمرتي نيرو ازي سلا زخونه يدما نكريستوس املاخنا كم زخبل حاتيتو سلازي ناي እግዚአብሔር ቤተሰብ كماين كم منفس قدوسن زبلو اطماقي كاهن كله لو اطماقي كاهن زطمق اكل مطمق دما ماي كل اللو سلازي تخاهن أتمكك باب أتمكك بولد أتمكك بمنفس قدوس يلو سلسة جزي أما يطلقوا كوز أخلو تطمقوا يبهال مغنياتو سلسة جزي أما يطلقوا موصو اتكاهن كريستوس سلسة معالتن سلسة ليتن أبكر سما قابر كم زقبر نخنقريو كم مسكريستوس كم استقبرنا مسكريستوس كم استسعنا دو يتفلتونيهم مسكريستوس تقبرنا مسكريستوس كم استسعنا دو يتفلتونيهم زبالو قدوس باولوس عبرومي معرف شدوش نزيو نا እግዚአብሔር ቤተሰብ ስለዚህ ሰለስተ ጊዜ አማይ አዲው ሰለስተ ጊዜ ወጽዩ ናይ ዘላለም ህይወት ንኽወርስ እትካህን የጥምቆ እተጠማቀ ተጠሚቁ ናይ መንፈስ ቅዱስ ጸጋ ድማ ይቅበል ስለዚህ ነዚህ ንኽብል እዩ
ጎይታናን አምላኽናን መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስ ቅዱስ እንተዘይተወልደ መንግስት አምላኽ ክወርስ አይክእልን ይዝበሎ ስለዚህ ከም ካላ ኢንተርኢናዮ ኸዓ ንፋስ ናብ ዝደልዮ ይነፍስ ኢልዎ ነይሩ ንፋስ ናብ ዝደልዮ ይነፍስ ክብሎ ከሎ እንታይ ኢልዎ ትሕት ኢልና እንተርኢናዮ ጎይታ ክዛረቦን ከሎ ንፋስ ናብ ዝደልዮ ይነፍስ ዳሃዩ ኸዓ ትሰምዕ ካበይ ከም ዝመጽእ ናበይ እውን ከም ዝኸይድ ግና ኣይትፈልጥን ኢኻ ዝበሎ ንፋስ ይነፍስ ድምፁ ኢኻ ትሰምዕ ካበይ ከም ዝመጽእ ናበይ ከም ዝኸይድ ኣይትፈልጥን ኢኻ መንፈስ ቅዱስ እውን ኣይረኒው ኣይድህሰስን እዩ ኣይረኒው ስለዚ ኣይድህሰስ ክትሪኦ ይትኽእልን ኢኻ ረቂቕ እዩ ስለዚ ጸጋ ግን የውርድ እዩ ናይ እግዚአብሔር ቤተሰብ ምስ አብን ምስ ወልድን በማዕረ ዝምልኽ ሓደ አምላኽ ኢልና እናኣምነ መንፈስ ቅዱስን ጸጋ ከውርደልና ከሎ አባል ናይ ቤተ ክርስቲያን ንኽንከውን ውሉድ ናይ ቤተ ክርስቲያን ንኽንከውን እዩ ናይ ቤተ ክርስቲያን ውሉድ ክንከውን ጸጋ መንፈስ ቅዱስ ከዓስለና ኣለዎ ማለት እዩ بزي منفس قدوس بزي حبرتنا آبن ولد منفس قدوسن ولدنا يبلنا بآبن بولد منفس قدوسن آميننا أنت زي تتميقنا ويدمع أنت زي آميننا تزي تتميقنا نايز العالم يوذي يبلنا من قستعمل حقنا أتو أين قلنا نزغبل إني قديموس بسفيحي وقالي صلو نزنا قرزي مسبلو دقيمو كويتان تايلو يسوس دماء مليسو خمزبلو انصام من إسرائيل يخا إذا نجار إزدو أيتفلت إنيخا بحق بلك كله إن فلتون الزارب زرعنا ونمسكر لنا نزم مسكرنا جنا يتقبلونيهم ناي مدر نجاركم كابزي تعامنوس ناي سماي نجاركم قد خمي يجركم كتعامنوا يبلو قويدا نسخة نايزل عالم قويدا نسخة نايزل عالم نجوسيخا نايزل عالم أملاخي خايلو زملاخ أملاخي نزي نا إسرائيل مهورك انتهي قبل خلينا نريو اتنايزل عالم نقص تنايزل عالم حيال أملاخ نزين هني قديمس نتمهوري له نسخة مهوري له زفلت نسخة ممر إسرائيل يخا إذا نجار الزايد فلت إني خا بحق بلك له إن فلتو نزهر بزرعنا ونمسكر لنا نزم مسكرنا جنا أيتقبلون يخوم ناي مدر نجاركم كابزي تأمنوس ناي سماي نجر أنت نجر كوخم قدا كم يجركم تأمنوا يبلو كم منفس قدوس مولات كم زلوا ممهريزي ممهر كوينو جن داقماي مولات كم زلوا سيستوى علنا له داقماي مولات كم زد الله يستوى علن أنت خونه عبلوي كدان سبزوح مسحفتي خاتن بب كم زد بلدو أهم بب كان خان خبلو سلزلي مغنياتو كافتي عبلوي كدان ستصحفه نعب النت نبي እግዚአብሔር ሕዝቅኤል أم معرف 36 كاب قصري 25 كساب 26 زلو صوري ماي كنزقلكم يمو كصريكم كاب كل رصحاتكم كاب كل طاوتاتكم كصريكم حدش لبدما كهبكم حدش منفسك كحضرلكم نتعبي ترير كممني زخونه لبي كاباكم كوص زئزز ناي سغا لبي اون كهبكم نمنفسي اوشتكم كحضرو بتزازاتي كملالسكم فردي كحلوكم كغبركم إيه زبل استصحفه سلازلو إذا قال زي ولدنت ناي እግዚአብሔር داغماي ولدنت كمزلو أبولو يتصحيفو زنبره بوغيرو أسخاخيرو انت خونني قديموس نز ነገር زاقديمو أيستوعالون نيرو سلده يستوعالوها كريستوس تقدمو زنبره ناي النبيات صحف بزي ነገር እዚ ክገልጸሉ ከሎ ርኢና እዩ ማለት እዩ بزيك اتكاب كاب سماي زورده ودسب ناب سماي زعرغ حدا كو يلبون بوزا امن زبله كل ناي زلالم هيوت من تخرك بنبر كيطفسي كم تموسي ابرخان تمن سقلو ودسب دما خمو خسقليو يلو بزيك اتكاب سماي زورده زبلو እግዚአብሔር ወልድ ኢየሱስ ክርስቶስ እዩ ቃል በቅድሙ ነበረ ስለዝኾነ مسابو ስለዚህ ነበረ
انه قال ناي ابنا ينفس قدوسن قالم ولد سلاز نبره قال بمجمريا نبره تقال املاح نبره تقال املاح نبره كل بو خنيلو يوحنس وانجيلاو معرف حتى صحيفه زلوي كاب سمايات وريدو خاب قدس دنجل مريم سكاب سغا كاب نفسي وسيدو استوهاده غويتانن املاحنا مدحينا يسوع كريستوس كاب سمايات وريدو بسلطانو كل ነገር አብዝ ዓለም እዚ ፈጽሙ بسلطانو تنسيو ناف سماي زعرغه هياو املاخناي كبرن مسغانان املخون وداسين نعو يخنو موسين تمن ابرخا زسقولو زبلو خنتاي انتلنا اسرائيلاويان نغزيابير مسبدلو اتمان نخيسمم نيروم እግዚአብሔር ካን እስራኤላውያ ሙሴን ታይልዎ እንኖ በአስራዝ ጌርካ ተመን ስራህ አብትባላ ሰቆሎ ንዑ ውስጠመተ ድመኻ ሓዊ ይልዎ ናውስ ተመተ ሓዊ ምስበሎ ሙሴኸም ተባሃሎ ገበረሞ ኩሉ ናፍት ፓላት እሚቱ ዝጠመተ ህዝብ ሁሉ እንታይ ኮነ ካፍቲ መቅዘፍትናያትማን ካው ከም ዝተሓነ ይነገረና ንሕና ድማ ብመንጽር ካፍቲ በጋንን ተራጊዝና ያዝነበርና ናብ መስቀል ናይ ክርስቶስ ምስጠመትና ናይ ዘላለም ድሕነት ከም ንለብስ ከም ንረክብ ንኽነግረና ስለዝደለየ ናይ እግዚአብሔር ቤተሰብ እዝ ምህረና ቃል እዝን ሪዮ ደለና ቃል ኩሉን ትምርትና እንተክሳጽና ይተጻሒፉ ምክንያቱ ኩሉ ኣብ መጽሐፍ ቅዱስ ደሎ ኣብ መጽሐፍ ቅዱስ ተጻሕፈ ንትምህርትናን ንተክሳጽናን እዩ ዝተጻሕፈ ንትምህርትናን ተክሳጽናን ይተጻሒፉሞ ናይ ኒቆዲሞስ ናይ መምህር ናይ አይሁድ ወይ ድማ መምህር ፈሪሳዊ መምህር ናቱ ትምህርትን ዓናዩ ምክንያቱ ንሱ መጽሐፍ ቅዱስ ኩሉ ዝተጻሕፈን ትምህርትና ስለዝኾነ ስለዚህ ካብዚ ናይ ኒቆዲሞስ ነገር እንታይ ንመሃር ናይ እግዚአብሔር ቤተሰብ ርእስኻ ትሕት ምባል ንመሃር ከም ሓደን ርዮ ርእስኻ ትሕት ምባል ካብ ኒቆዲሞስ ዝገበሮ ካብቶም መምሃራን አይሁድ ብትዕቢት ተወጢሮም ዝኸዱ ዝነበሩ መምሃራን ናይ አይሁድ ትሕት ብምባል ናይ ክርስቶስ መጽኡ ይመሃር ነይሩ ካብ አምላኽናን ካብ ጎይታናን ካብ መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ትምህርት ሰኒቁ እንሆ እዚ ትምህርት እዚ ድማ ክሳብ መወዳእታ ክጸንዕ ከም ዝገበሮ ቃል መጽሐፍ ቅዱስ ይነግረና እዩ ስለዚህ ትሕት ብምባል ንሕና ድማ እንታይ ክንከውን ኣለና ካብ መምሃራንና ክንጸንዕ ክንመሃር ከም ዝግባአና ዝቃዚ ህያው ቃል እዩ ምክንያቱ ርእስና ክንዕሽ የብልና ኣነ ምሁር ኣነ ፈላጥ ኢልና ርእስና ኣይንዓሹ እቶም ፈላጣት ትሕት እዮም ዝብሉ ምክንያቱ ትሕት እንተልና ልዕል ክንብልና ልዕል ተልና ክንዋረዲና ቃል መጽሐፍ ቅዱስ እዩ ሉቃስ ወንጌላዊ ዝጻሓፎ ኣብ ምዕራፍ 14 ቁጽር 11 እቲ ትሕት ዝብል ልዕል ክብል እዩ እቲ ልዕል ዝብል ግና ክዋረዲ ዝበለና ልዕል ንብል ንፍትን እንተ ኮይና ክንዋረድ ምዃንና ክንርዳእ ይግባአና እሞ ትሕት ብምባል ናብ መምሃራና ከድና ተማሂርና ቃል አምላኽ ተማሂርና ክሳብ ፍጻሜ ክንሕልዎ ካብ ኒቆዲሞስ እንመሃሮ ትምህርቲ ከም ካልኣይ እንተሪኢናዮ ንሓቂ ምስክር ምዃን ካብ ኒቆዲሞስ ተማሃርናዮ ንሓቂ ምስክር ምዃን ኒቆዲሞስ ነቲ ካብ ጎይታ ዝተማሃሮ ሓቂ ኣብ ቅድሚቶም ዘይኣመንትን ዝመጻደቁን ምምስካር እዩ ሪኢኹም ኣለኹም ኣብ ቅድሚቶም ዘይኣመንቲ ኣብ ቅድሚቶም ንእግዚአብሔር ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ከም አምላኽ ዘይተቀበሉ ኣብ ቅድሚዮም እንታይ ምዃን ማለት እዩ ምስክር ምዃን በቲ ዝተማሃሮ ምስክር ኮይኑ ወይ ድማ መስካር ኮይኑ ክርከብ ከሎ እዩ እንታይ ዝብለና ወንጌል ቅዱስ ወንጌል ማለት እዩ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 10 ቁጽር 32 ክሳብ 33 ኣብ ቅድሚ ሰብ ዝተኣመነኒ ኩሉ ኣነኻ ኣብ ቅድሚ እቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦይ ክእመኖ ኣብ ቅድሚ ሰብ ንዝኽሕደኒ ድማ ኣብ ቅድሚ እቲ ኣብ ሰማያት ዘሎ ኣቦይ ክኽሕዶ ይብለና ኣብ ቅድሚ ሰብ ንዝተኣመነኒ ማለት ኣብ ቅድሚ ሰብ ምስክርነተይ ዝገለጸ ማለት እዩ ኣምላኽነተይ ዝገለጸ ሓቅነተይ ዝገለጸ ልዑል ዘለዓለማዊ ምዃነይ ዝመስከረ ወይ ድማ ዝገለጸ ኣብ ቅድሚ ሰማያዊ ኣቦይ እንታይ ገብረ ከኽብሮ ይልናሉ በኣንጻሩ እንቲ ሕርዳ ዘይገይርዎ ግን እንታይ ክኸውን እዩ كحسر يبلنا قال أملاخ أمنات كنا خنركب يجبأنا نحك مسكر مخانا أبقى ما أملاخ كنا مسكر يجبأنا نزيد ما
ኒቆዲሞስ ዓብ መምህርና እዩ ኒቆዲሞስ ጎደሎ ከም ዘለዎ ኣብ ትርእሲ ብሉይን ነቢያትን ዘሎ ትምህርቱ ኣብ ርእሲ ጎደሎ ከም ዘለዎ ፈሊጡ ናብ ኣምላኽ መፂ እንታይ ኮይኑ ክመሃር ተራእዩ ተማሂሩ ነዚ ኩሉ ጎደሎ እዚ ተማሂሩ በቲ ትምህርቲ ካኡምን ኮይኑ ተረኺቡ እዚ ድማ ብዕለተ መስቀል ጎይታ ኣብ መስቀል ምስተሰቕለ እቶም ዝቐርቡ እቶም ብቐትሪ ዝመሃሩ ዝነበሩ ተማሃሮ ተባሂሎም ጽውዑ ብዘይካ ወንጌላዊ ቅዱስ ዮሐንስ ዓሰብ ኩሎም ተማሃርያት ፋሕ ክብሉ ካሃድሙ ከለዉ ስጋ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ይኹኖ ካብ መስቀል ኣውሪዱ ገኒዙ ናብ ሓድሽ መቃብር ክቕበር ዝገበረ ኣቦይ ስለዚ ፍጻሜ ናይ ምስክርነት ፍጻሜ ናይ ትምህርቲ እዚ ክኸውን ይግብኦ እዩ ኣብቲ ዝተምሃርካዮ ኣውፀዲኻ ምንባር እዩ ኣብቲ ዝተምሃርካዮ ኣብቲ ዝሓዝካዮ ኣብቲ ዝተቐበልካዮ ቃል ኣምላኽ ኣብቲ ሓቂ እንታይ ምዃኑ ማለት እዩ ጸኒዕካ ምንባር ማለት እዩ እሞ ጸኒዕና ክንነብር እግዚአብሔር ናቱ ሰናይ ፍቓድ ይኹነልና ስለዚ ናይ እግዚአብሔር ቤተሰብ ንኹሉ ነገር ኣብ ቅድሚ እግዚአብሔር ቆምና ንኽንርከብ ፍጽምቲ ፍቕሪ እንተልያትና እንሆ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ፍቕሪ ሒዝዎ ኒቆዲሞስ ኣብ ዕለተ መስቀል ከም ዝተረኽበ ንሕና ድማ ብፍቕርና ኣብ ጎኒ ቤተ ክርስቲያን ወይ ድማ ምስ እግዚአብሔር ክንጸንዕ ናቱ ሰናይ ፍቓድ ይኹነልና ቀዳማይ መልእክቲ ዮሐንስ ምዕራፍ 4 ቁጽር 18 እታ ፍጽምቲ ፍቕሪ ንፍርሃት ኣውጽያት ድርብያ ዳኣምበር ኣብታ ፍቕሪ ፍርሃት የልቦን ይብለና ነዚ ኩሉ መጠቃለል ንሪኦ ኒቆዲሞስ ከይፈርህ ስጋ ጎይታናን ኣምላኽናን ኢየሱስ ክርስቶስ ለሚኑ ገኒዙ ኣውሪዱ ገኒዙ ከም ዝቐበሮ ከምኡ ድማ ንሕና ዛ ምልእቲ ፍጽምቲ ፍቕሪ እንተልያትና ፍርሃት የብልናን ኣብ ቅድሚ እግዚአብሔር ንኽንቀውም ዓቢ ዝኾነ እንታይ ኣለና ትብዓት ኣለና ስለዚ ትብዓት ዝመጽእ ንቓል ኣምላኽ ምርኩስ ብምግባር እሞ ኣብ ቃል ኣምላኽ ጸኒዕና ክንነብር እግዚአብሔር ናቱ ሰናይ ፍቓድ ይኹነልና እግዚአብሔር ኣምላኽና ዝመሃረናን ዝገስጸናን ክብርን ምስጋናን ኣምልኾን ውዳሴን ንዕኡ ይኹኖ ክብርን ምስጋናን ኣምልኾን ውዳሴን ንዕኡ ይኹኖ ናይ ኣዴና ናይ ቅድስት ድንግል ማርያም ኣማላድነት ናይ ኩሎም ቅዱሳን በረኸቶም ረድኤቶም ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን ወስብሃት ለእግዚአብሔር ልዑል ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር آمين.